تربت ءَ عید ءِ وشی روچے وڑ برجم دارگ بیگ ءَ، مزید رپورٹ کنگ ءَ ماجد صمد۔ جی ماجد صمد۔ جی، بلوچستان ءِ بازیں شہرانی وڑا تربت ءَ ہم کسانیں عید مذہبی جوش و جذبگ ءَ گوں دارگ بوگا انت۔ و چونکہ کسانیں عید شرکنیں عید ہم گوشگ بیتیں، پمیشکا بازیں لوگا گوں شربت ءَ، بازیں گوں مٹھائی ءَ گوں اے عید گوازینگ بوگا انت۔ پدا مرچی صبح سرا چہ مرکزی جامع مسجد ءَ تربت ءَ، اودا عید ءِ نماز وانینگ بوتا، اودا عید ءِ نماز مولانا صالح ءَ وانینتا۔ و اے چونکہ تربت ءِ مرکز ایں، پمیشکا ادا تربت ءِ بازیں دمگاں چہ مردم کاہاں نماز عید ءِ وانگ ءَ۔ تو ہمے ردا تربت، تمپ، مند ءَ، دشت ءَ و اے دگہ دمگ ءَ پیدارک، ڈنڈار، ہوشاپ ایں، و اے تحصیل ضلع کیچ ءِ بلیدہ و زامران ءَ ادا ہم مسیتاں کہ نماز عید وانینگ بوتا، عید ءَ چہ پد مردماں ہما کہ مذہبی حوالہ ءَ چہ یک روایتی کہ حق و پہلی کتا، و بازیں مردماں وتی حق و پہلیانی درگت ءَ حق و پہلی کتا، بازیں ناں کہ چہ مذہبی حوالہ ءَ کہ آیانا ہما روچگی ءِ مبارکباد داتا کہ آ اے ماہ، ماہ رمضان ءَ کہ آ روچگ بوتگاں، آیانی عباداتانی مبارکباد داتا۔ بلے ضلع کیچ ءِ توکا کہ مئے ادے کہ بازیں کہ سیاسی سروک کہ استاں، عوامی نمائندہ استاں، ڈاکٹر عبدالمالک بلوچ، سید احسان شاہ، وزیرانی توکا میر ظہور احمد بلیدی، حاجی برکات، اصغر رند و اے دگہ چی کہ سیاسی سروک استاں کہ آ یعنی گیشتر ادا تربت ءَ موجود نیاں، آ کراچی و کوئٹہ ءَ وتی عید گوازینتا۔ و بلے مذہبی روچ ءِ درگت ءَ عید ءِ نماز ءَ چہ پد مردم وتی سیاد و وارثانی لوگ ءَ روگا انت و حق و پہلی ءِ درگت ءَ۔ جی۔ جی، باز باز منتوار۔